نحرش شوي السن انا تسقرت انه جاس كان يوز تي في تيكت اللي ظن لسي الثما تسير نيز ولا مس الخرمه راف لون كن غد طفر ما ماذا قيدي ثمور ثنا انا غاكين اي البحر اني غادا نكمل دوال غافت اربعة المزين اللقبة يلا جاس كان بذا ديكن ذو حرش اني مزور انه غادا بعدا في ثمانية ليث قيض اللي انا تربعت لا جاس كا هذي تقبشت ان اللاكا في ديوالن سقمض اي قرزن سي ثمور ثنا الماروكس اربعها نيوان غار ولاش زاثنا تربعت نفسنا الماروك نادا كمل دوك حريشه قوي سين طاس نتمسال اوغال راد نوغال لك سيني بقاون الحرمه الا يضقي يدنا مس مراد كاروف دا ميور الرقم دي تربعات الله جاس كادا سلا ما يدان تربعات كي ذا سلا ما ترى دي تربعات الموب نفقيت دنا اول ارتقال دي عنو لا في تربعات الموب نفقيت لك دو ميور رمحدي القبطان نقدم من تربعات الله جاس كا بلال تيزي بوالي تقبل دوغال ارك بلال مكناس طرح في ديان سيوني في جنيه ضن الحرمة يعني طلع يدور ديك شمالي ثمينا كين ذم يورا قديم دي ثربات الله جيسكا وجي هذا رمزي صيب شفام فوق يورا رجي ذا عندك وغماس اللي عن صيب موسى يون يورا ندي في كنا يدين ثربات الله جيسكا انت في خضار هتزيري السومة وقبلها تدوها لغارث مليليث نتيجة ماتش جديد لنا يا تربع تيك تربع ثنا مبرك تربع ثنا لجس كان عليك تربع ثنا يريش أنا كيس ناوي نا هنا تربع ثنا يريش نلعب ده قيس تربع ثنا شريف من لل تلعب ذي الماروك ثم تحت سيارة وسبو سويسين دي تربع ثنا الموب نفجايس مش يوفاي منس مراد كاروف دي فجايس لكن اللي مو بيس اللي كلاب مش كل حل خسر لما مش هتاسين في الدنيا إذا قلك تجارة مورث اللقبية ذا اللقبية لنا مونتالي بعد مي تقولي هذا La division qui a changé, jusqu'à première division, la deuxième division. Alhamdoulilah, et les dirigeants m'ont renouvelé la confiance en scène pour la deuxième année. Qu'est-ce qu'il y a à me dire ? C'est un vœu, le parcours est garçon, il n'y a pas de raison. La Koulihal, c'est vrai, on a fait un bon parcours, mais il y avait beaucoup de problèmes. On avait beaucoup de problèmes. Les dirigeants vont à ils ont la raison parce que il ne faut pas oublier que l'équipe, l'administration du MOB, ça faisait les dettes au niveau de la CRL. Ils ne veulent pas. Ils ont payé la décision. Pour cette année, alhamdoulilah, on a bien commencé parce qu'ils ont mis les moyens et le groupe. Pour le moment, on est en pleine préparation. D'ici 10 jours, Inch'Allah, Mevra, on commence le championnat le 26 juillet. Et j'ai gardé presque le même groupe, j'ai gardé Atremstache les joueurs l'année passée et Bouerdacha les espoirs parce que Metsoualed, le Moboussal, d'avoir le recrutement. Mais on fait avec, pour le moment, alhamdoulilah, Aklan al-Khaddam, Inch'Allah, Mevra, d'ici le 26, le jour J, il est à la hauteur, Inch'Allah. J'ai commencé l'année bien, Inch'Allah. إن شاء الله هفوز مقارنه كنسره ميكشيني لكو تربعتيك الموب لكو ذي مفرجن تربعتنا الموب هل من سكازول ذا مقارن ما تفر نغد لو نجي ما تفرند تسجيرت نغد لو نجد دوال على مدوارك بلا التيزي بالي ذي ون وميرر دي كان تربعت الله جيسكا سينكين ذو فرض ده بعد سجمي دي يسد ما تربعت الله جيسكا ذو غال ذو القبطان تربعت الله جيسكا سينكين تروح ذي سوسمية ماكني شرور يسار ما شيء هذا زروس ماضي قرو جن أنا مش بعد يروح بلا تيزي بالي اختاركني بويل الحالي لقيت دنيني ديوني لمزي بلك يذوف قدر الله الشيخ مراد يخدمنا تاس في كد يتسكد يلثي كبت ما تسوقني تشوف في كاس تزمر في سيتر بعض الله جسكا مديون وكل شيء لأنه نهدر على تاس يحمل كذي أضرار داخل بنا ولا شن وارين كرنا يجدي يلثي كبت يتسكد أي نميز ما يتر بعض الله جسكا لا معناه ترى واحد يلا جسكا تاس لبوان دنتي روجاسيون يد سوبر أما كنيا كتير يوت كان تربعة كم من ورا ما تشي هذا خميك ما تشي تربعة تنيا ورا يتصور بلا وايد كرلا وارث كذا سودرتي همشي لو عند سي با فاسيل اتسكيتير اتاسيتي ولا سهل اتاسيتي ولا كجام كي الدنيا ذاك الاخ عند كيني بالك لو بون شوا يخدمه عند شغل الحمد لله وفي غرس المشاكل سي لاجياسكا لاشني جن فرا كي كي سوسمي جي اوكان بروبليم اكو ديون سي ا بروبليم اكو ديون عند فرا جي بري اون ديسيزيون جي انفي تشانجي عند يون مقارن زيك فراتي مورا عند بالك كيني الحق مومون دي قلق فرا بالك تفكر شو قلق نتا ربع تاكيني عنده غلط سي لا بليسور واللي غار لا لاوتر
اورجينالات كي انشتني عندما ممكن يعني بغي غاد فدلا جي دي بتي بروبليم كني ماشي داين هضر اكا كيدي لي بلاطو تي في هذا شو مي دنيني الحمد لله فغا تتغوت عندو ساعه بروبليم كذي هو نياك لي سيبورتور نياك لي ديريجون ياندا يعني جي اونفي تشونجي يا بالوي الحمد لله يسد مضوار بالوي كي ماشي كارينا ماشي كا يا بالوي كاسا كي ذا كاسكا ولا شيك عندنا كوني نتمني توجور نوع الاربع ثقيني باسكو تربع في مقرن فغيرنا ورث فغير نتمني قلا نخدم ان شاء الله قليفه بنكيني وروح لي جي دي كونتاكت خير تلمسان مي جي شواجي تلمسان بارابور بارابور البروجي نون كيني سبورتيف عند ان شاء الله دوال ان شاء الله نيفو نو عند رولونسي ان شاء الله بور غاني لا كومبيتيسيون نحكي باسكو اكطويل محوج عليه ماتش وحوايج فيك وحوايج حوايج عليه ماتش عند باش دوال نيفو نو إذن إن شاء الله ميدو على أرنيفو إنو بيان سور توجو لا بريوريتي تقيمي لا جي أسكا وإن شاء الله نتمني إن شاء الله أدنو على سوزكا لا جي أسكا إن شاء الله هي تسقسي ذا شو جن بلاتي زيبالينا دي راسي تربعث لا جي أسكا نو لا رمكي الدنيا قيم غارة وتصدارات وكيلت نضا سياسي باش بومي باقاج نو صح بوكو بلوس كيني تن لو كاينون كيك أقاسي سي باراي عند ثوالا ضي العفارة أقاسي لكو بلافريك تمن كيني تفرار فيك و جو بو باس دينا جي بري اون ديسيزيون ان ذكرات صبحا يسولي داك كي نمساول كي جو باينك يا ودي فالا قلاني قلان اثن ولا شان هذه لا كوب افريكان كي جي ولا شان هذه كوب دافريك ناس اخويا لو فات ولا شي ديال لا كوب دافريك كيني تما يحوجنا راه ليكيبا كي لحقنا مومون دا يحوجنا راه يا بري نروح غورسنا البيرو نهضر يسن نخطي تقيم ما كاين حوايج يكون كاين كاينين جو بو با تفرار فلك افيك تو مي ريسبي اللي جوار كي دبوين لي جوار كي دبون واكي سي شي لو موكي سي قال ما واكي كي كي مي شغل زين يتقبل على المخ نصب لي ستاتيوني اعطيك صحه ممكن كاين تروازون كونسيكوتيف لعب على كاف الدوري و سي دوزيام ديفيزيون جامي جا يلعب ماتش افريكا هذه راح يلعب ماتش كوب دافريك كان قيمه خمس مرار شني جنو مرار قيمه تيني لا ديسيزيون دا ميد قرض تصف كروف دا تيناي لعبنا فوق رويو لان لي برينسيپ ديال الشغل هي بصح سي فري دا بالون مي ابريتو لان لي برينسيپ ذاك يا انت جرد فتحه يعني بتيت بارونتاز خاصه ولا ما نعياد وكسوجي قال لها معنا ديرتي كنتي تحتسن في لا هذا دنوال طميد دار خمسه ولا شي اسمه ونوان دي الجديد دان لاست جيميور ميور تقبل شتا لاكاف ولا جوبا وقاس اكيد ان الضوء ولا شي لما نسمي الا ذاك يوم سلوى قديم تاع 4 الله جاسكم الشريف من لان في كاس سقسيكي انك سبب ويا خطر لان دي ميورا دي تربات لا جاسكا دارو تربات لا جاسكا لا معنى ما كن نوثنين السبا بينك يكرن مزمع سمعك جيدي ثالو فتنيا تقفوش لا ليغ مش تقفوش الجزائر سي بور صاحت وكلك صور تشامبيونيسيون اي وين يخدم خطر خمم الشونتاج تربات لا جاسكا pour avoir les prix menon de la finale hasara has non c'est pas mais la carte coffee tu sais que ça gagne en version afin yadarana بعد bien sûr fan wa wala garouna nerve oui qui amen tam ou qasi l'un de la liste ni khad menak ma petitionné la veille match la ligue et nachi bli comme quoi oui qui de l'équipe sinon de l'équipe يقلع من بطل ماشي البروبليم ديال هذا البطل الا قيوك ليكيبه صحي ماني نيك وي قطر دار وبخام صدر ذاتو خام الى قدنو ثنا راهي لي ندي مزوره سي لافونغارد نتربعات ماشي نو ثنا راهي شعل انت مسوق بالكل شيء لا ولاش البروبليم سي تي كلا نو هني زان نو البروبليم زان البروبليم بوكو ديفي البروبليم بو اكس وي غير كونتا لي زونفون دي لاجيسكا دو توت ماد فرانسي لاجيسكا جامي خدم المشاكل جامي احنا اللي تيج جامي احنا خدم الاخ كاين سي كاين كوشيف بدي في كاد الحقي في كاد ان شيك خدمه شو الى قال خدمه ادي ادمينستراتيفمون بابلو سي مون دووا نياك نكون ياك انا دي زومبلوي مي ما تهضر بلي كوم كوا لي زونفون دي كلوب ا شاك فوا نو نخدم شوال جامي ثيك باسكا هدا كو ذا مونفون دي كلوب نكونين فاسيل جيس كان كيني فا اون 94 بارابول شوال لي نكوني توحقه سي تو جيل ما توحقه سمحي قدينا وليك ضم قرانا شيخ مراد فازي لو فات ثاني نكوني خمن شغل لا جيم كي دينا شيخ مراد انت زمر دات تقوم ضيط السوالف
أيني وني خمن شغل أجي فان فمضيت ويبان أرا خاصين ثاقد نزرة لا ترى نوني زران كيني زران إيه من فرجهم فان زران عشان يشرب من لا لا ينكد يكون وين ترى ما شرب يدي خدم النا ترى كيني نازل نادير نازل أكدينا غي ديني أي ديني ت ت جسوي أفيك تو تو جسوي توتال ما أفيك تو لفت كيني قلي ذميس اللي كيبد قرر لي زنفون دي كلوب طب بين دي لي زنفون دي كلوب من كيل حقا سير تمومو ذي اللي كيبقيح والفايماني وظفران دخل لي كيب فهم دبيد ايه ما تسولد لي زافونتاج وفراني كل شو فراني ما تسو اطاس لي شغال اطاس اتضر اذا ذي لا ذي لك كينا ان بري ان بوتي على كروشاج قال كينا كذو فراني ضف فراني نافونتاج في لينكين تي تروف سا نورمال ابري دي ان كانون فون دي كلوب اذقي ما كيني ابسون رو طارو تس صغاره كينا تسعق فا فراني خطي فهمتي تسمى الحقام ان سيرتا مومون تي كي سيتي بتي دي طاي نياك تي كان باش تزرب شلون الحقام سيرتا مومون دي ولا كيني يباني وذي لي كيباكي ولا يماني وضف فراني فهمتي تسمى il peut pas يديني زعما كاسكيت في الضيدين ها ساكيت في الضريدي وانت زران ولي سيبورتوروك زرانوك في الدنيا ديس دي شغلاكين زرانوك ماشي لما ني عطي الدنكيني كل شرف حال عيفك ديم دوكالي وكذ لي جوا اشو تي جاني هادي يعني هي كاين اشو في جاني هذيك شي سما ونور شي جاني دالاك انت بالك سي نيكسكوز فهمتي بالك يخدم شغلاكيني بالك خدمناش شغلاكيس كشمناش شغلاكيك قاروي ساكني زمر انت ساكني زمر ضوايض كني زمر فهمتي تما هكا راه ما دينا فان بريزيدون بريزيدون ياكي سالون طوراجينس كتشيني سالون طوراجينيك وكي سالون طوراجينس فهمتي سي دي ديسيزيون افير ماشي كان كي قد يكرم لا لكن كتزعطي زيب علينا زع اوقاسي اوقاسي الذي لا ليس ليبراسيون يدي ابري تاكيني من روحه غرس نحوس افواش وثيس بافواش وكاكي تقصد دي لاكوب افريكا فواش تقصد دي كوب افريكا ابري انك تقيم ما تلعب ما كاكيش في الدوزيام ماتش اي صافي نكوني لو فات قوم زوار وكسمان صافي ديال الحاجه لاش شفت الحاجه يقول اي بالك تسقيني بالك تسقيني الله لا بيتيسيون اغينستني بالك من كيني جو بو بان كيني ديجا لا بيتيسيون اسمي تستنياك فيستير اثني الزراني زرا مالك راه يحزنوك جماعه اسمي تستنيانك شمسه فيستير وفاتي تستنيان تكلي جوار نستنيات اخويا وني ان جروب سي بان سبور انديفيديوال ماشي لا بوكس خدمه ناض جيدو فهمتي كيناز كما تلعب هذه الاستادن واذا فادم داك لو لاريار دار والله كسيالين ولاريار غوش فهمتي فدي على لا بيتيشو قلت مسفاه ما راه فلاش وقبلت وفك شمالي بيستير تبع لا بيتيشو تشيني من عامي نو لا بيتي نكوني نهضر سي اون بروتيكسيون افلي بريم منا باسكو مباراه طاس لي بريم طاس لي بريم مباراه فهمتي تما نكوني شغل لي بريم منين زرا هذه لا موفي ريزولطا ناتك فلا سيزون مطبو ضاري مينو تساوي ضاره اي غير تساوي ضاره في الحقنا تساوي ضاره هذه لي بريم وكي ضبانو الجيريا سير بابي بروفيسيونيل سير بابي فهمتي دو كي ضبالون نكوني بو ضره لي بريمين كي ميرين تساوي ضره ماشي لي سبار كونت لي سالير نضرب لي بارابور لي سالير اوني بروتيجي فهمتي اوني اوني بروتيجي كيني دان دا شويه جا فراك قبل لي بروبليم سي لاجي اسكا كيني زمر غير روح على ليتيج زمر روح على ليتيج هذا هو هذا اللي منوك ثلاثه اي غير تروح دار مادام تفضل بروفيشنال كاين شي شيخ مراد اللي كيقارن كاين ادمي ستراتيجي ما تقارن تقيد لاجي اسكا تقيد لاجي اسكا مقارتك فلانه تروحوا غير كاين ليتيج هذا الحقي وبيان سور الا ديفوند السمح حصل حقيك الا ديفوند السمح حصل حقيك كاين قرار غير سمحوا وكسي الحقي عندي عند بوغ ان شيك جي ان شيك اون سيركيلاسيون جي بارلي افيك لا نوفيل ديريكسيون فلاس عند نتراجع ان شاء الله ادخل من لا كونطابيليتي انسان عند نهضر في الشغل ديالي هاد نو غير رد قال واش حالي سنت ثلاثه ما انا مس مراد كعرف حسن بلا لي نكيت سي دات لا بيتي شويه كي يسيني حتى من تامي مدوكاليس ان فرج عندي انا كيت دينا ولاد اش الوايا قديم مس الشريف ملال انا كاعت ماشي لواني سما كان سي جور شونطاج اي درا نزم هاد ني نوقي الشونطاج لا فاي دي فينال ما تخمض ان بيتيسيون سي بريشي بور لا ديريكسيون هي درا الشونطاج سيدت طار دي غاندي ميوري لقاتي دنيني لا زمر انا ندخل من لابيتي شويه قبل وليشيتني جنرال من لا باي دي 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 فينال دو لا ليغ اكنا تخمض هي دار الشونطاج واقين على لا ما زعما هذا هذا في الشغل هادي باسكو اللي غا قلت لي دار مي طونك جوار تشيني طاط هذا دو لا انت انا والخدمه الشغل هادي كل اللي غنكينو تيلي على لابيتيسيون كل اللي ادجوا تيلي على لابيتيسيون صافي كلك شو تي صالح شريف من لاني مي كاين مادام انا في لابيتيسيون باسكو لي جوار بالك ايزيتي ايزولي جنتن isolé alors que mon choix c'est nous pas parce que tu vois qu'il problème les dix ils isolent les joueurs c'est une pas les joueurs personne ne parle que les joueurs ben les joueurs que mon choix le pas moi je te dis en connaissance de cause parce que plusieurs fois les joueurs qui adorent filasin plusieurs fois milliards qui n'y a parce que pour mettre l'opinion publique milliards plusieurs fois van être mon lagarde ah c'est là jusqu'à où les lagarde milliards qui n'y c'est moi
بيسد زلفاني هذاكي إنه يدخليهم يديوش يحبوه ما يديوش واش يحبوه في جيسكا حبوا يهضوا الحقوق تاعهم يطلعوا البريزيدون انا هنا ديزانتيميديا مي باش يدير لاكايف على في شبيب القبائل يجي ماش من يجي الاخر باش يدير لاكايف افلاجيسكا يخدمها لاكايف اون ديزانتيميديا قلنا هذاك انا عاون لي جواكي يا با بروبل نروح البريزيدون اون فوا لو بوسكولي امي كان باش هذا يخلص لي جوا باش يخدم لاكايف ساتوش لاكي دي بي دي لاجيسكا كاين لاجيسكا كي سنارت سي بور سا نيراك لا بيتيسيون اللي خدمن بالك باسكو لي جوا ايزيتي ايزولي جنتن وحسن حسن بلي منسن سون سالير سون بيم خدمن لا بيتيسيون اللي باش داوين يدي منس مي وكان لا بي بري لنيسن دي ا كلكان كي ايتي بوش دي جوا اللي بالك يفون با فير لا بيتيسيون باسكو كولس لا كومونيكاسيون et cool la confiance mais le timing beaucoup plus cher le timing vous mirac dîner qui nous mirac dîner le joueur il n'a pas raison là il a raison parce que wada ma dou wada haqi non qui nous dîner je vais répondre à ta parce que la période ni le moment ni qui ni le problème c'est que il faut jamais laisser le groupe seul avec une direction il faut qu'il y ait des intermédiaires parce que les jeunes agui d'un côté ils ont raison ils ont pas eu de pays mais ils ont pas eu de salle le hausina fi lhaq nsa mais يمكن il a un intermédiaire il est youn qui fait un mikhan le coordinateur adi wali achou glan au juste dakh le groupe il peut arrêter ce le problème avec il y a la pétition يمكن pour le bien du club pour le bien du club mais le bien de flana pour le bien du club parce que dlaif la veille de match être dans une pétition je parle d'opinion publique dlaif بعد داخل جو سي با جو نو سمحي هذا دوغلا فتاكي تقرب ماشي بالك لو بو مومون وي جو سوي داكور افيك تو مي لو ماتش دو لا فينال كوب دالجيري يو سي دي فو با اوبلي يو سد فان سيزون مازال دو ماتش ترو ماتش تكفى لا سيزون اثاني كيني بالك اساكيني لا ديال جياس كاز كا ولا شي امكن كاين نروح عند ليكيب تساوي لا دي كلي بريمينو بارابور لي سالير جو بو با لي سالير ايل بو با سعر امكن نقارن ساعه نسعى ان تريك مي لي بريم تي بو با ثا زمرضره نيشتا غير يجن كوني يوسد اون فان سيزون اند سيتي ا ماتش امبورطون نزرى بلي ديجا نكوني نلعب طاس لي ماتش اند دعدي الماتش ني سيتي لو ديرني ماتش نكوني عند لي ماتش ني لي دو ماتش ني قيمنا لي طرو ماتش ني لي جاناتني لعب تما نكوني هذيك فور ماتش ني ديجا قلا فاكون سي بور سا سي با بارابور او شونطاج باش نلعب فار ديجا لو ف ديجا ولا شي جوار كيقبلنا راه يلعب لا فينال كوب دالجيري est-ce que tu trouves que Ardino ou Sakari Dremnes tu trouves ça normal que chemo la avec coupe d'Algérie la معناها ça بدل وسميرا الدراتاس كذا المراد كارفت سي محد هني سي نقبل كل شيء دارو انت ربعت الله جي اسكا دي سيني لوان ما تبعوا دي مسلين الشيخ مراد هناك لعيب اتخ من الشنطه ديال لا جي اسكا سي لا كريديبيليتي لا جي اسكا هناك لو كان دي كي غلاندي تربعت الله جي اسكا طون كونفو ديال لا جي اسكا جامي نو دي شيك درا ان كي ني ان بيتيسيون ات سيركولي دي تربعت الله جي اسكا نغاد جو لي جو شي لا تاكاليتي اون كود لا جي اسكا تاكاليتي كابيتان دي كيب لا جي اسكا مي سمحي لك شي تقرض لو فات كي قرض يمكن شي وافيك اش يديناك قلي كي داس مي كتيني لو فات تجدى جواري 9 مواد سالير دي مواد سالير وتخلص دارا فهم ضي تخلص دارا ابرين كيني امك دي مواد سالير 9 مواد في دار الدور جي دي جي اون فامي كيني ساعه اون فامي ساعه تا واش ساعه تا واش تتعيشها امكن كيني جي با دوموندي لي 9 مواد سالير جي دوموندي لي بريمينو فهم ضي دشي فاك دينا سي بارابور سا سي لو كان كيني بالك 3 4 موا 5 موا بارابور تلحق على الشغل هكي بالك كنت لحق على الشغل هكي اذا شنو غير جنب بالك نكونيس لي جوار عند نلحق مومون لا خطر لو في لا غير جورج شي يسدو جوارك ديني عند مومون خمس كوتيزاسيون ديال ليكيب باش واش يستقاوي ديال ليكيب نساعد ديال ليكيب الجوار دا فراني مسكين ماشي داك سي بان الجيريان نخدم سكوتيزاسيون دا يسعر ميم با واش يستقاوي ثورت فين كنا فوا شو نلحق عند نخدم ثاقيني باش كني ادناو مولي بريم نا مصروف نا ادناوي تا جوار دي ثرفات الله جي اسكا الا قصد خمني كوتيزاسيون هكا دي سقاوه لا فوالا لا فري كونطابيليتي كامل واليش شو دينا كوتيزي بو ان جوار سي طريقة فوالا ما دي اني ريك دولا انت كش تقار شي غراف ان جوار هادي يخدم لا غريب لا جي اسكا شي غراف شونطاج لا ما هذا غير ما تفضل جوار يصار شي حاجه دي شوف هادي شو القهوه الصباح سي اونكور بلو غراف نياك لا كيديبيليتي دو كلوب كونيس حويس مكيني مثل ليكيب هذو اللي عيون هذه يخدم شونطاج
j'accepte pas. Il y a un autre qui est en train de se faire. Mais il y a des gens, le président, les responsables, ils sont obligés de parler. Plus proche, mais tu as dit, en parallèle, jamais de l'arcane. Le but n'est pas de les joueurs. Les joueurs de les joueurs, ils ne sont pas là. Ou assis, jamais. C'est pour ça qu'il a qu'il y a un intermédiaire. Ce qui est le problème, juste après la Coupe d'Afrique, la fin de la Coupe de la Ligue, il n'y avait pas d'intermédiaire. Un des joueurs, il y a un intermédiaire. C'est l'œuvre de roi. Mais, Flachiska, il y a un seul. Parce qu'il n'y a qu'un qui n'est. Il y a un seul. Les joueurs, Flachiska, il y a une pétition à Fédémens. Si on a moi de télé de l'extérieur, c'est normal. Les joueurs là jusqu'à faire une pétition. On peut pétitionner des gens sur la guerre. Match, la deux, coupe deux de la Ligue. Ah, de l'œuvre quand même. Il y a de quoi de l'homme dans le meilleur. Parce qu'on est là-dedans, là jusqu'à. Je ne parle pas de personne. Parce que vous avez la recherche dans les personnes. On est là jusqu'à. A-t-il être chiné, a-t-il être dit de ça. A-t-il être les joueurs là jusqu'à faire une pétition la veille de la coupe de la Ligue. Voilà, vous voyez qu'il est là. Mais s'il y avait. S'il y avait les joueurs, ils étaient proches des plutôt les dirigeants, ils étaient proches des joueurs, il n'y aura jamais une pétition. Tenez, l'un des meilleurs de des services de l'âge, est-ce que Bilal est dans le hall ou c'est un social de son le café? Il y a d'ailleurs des gens qui sont débarrassés. Il y a d'ailleurs le Wayne ou Sheriff Mellal, ils ont rappelé il y a des joueurs ou ça le social sur le café. Déjà les joueurs avant de. Qu'on voit pas que en tant que capitaine d'équipe de l'Olympique de Chine, il y a les cadres magiques de l'arbre. سنقطعي إكزاكتمون مازال خاصو لما تصدي حضرنا تصدي في كان لي فيرسيون سن إن فرجن ولاد نكوني فانزا لا فيرسيون بلاتي زيبالي اش يضرني إكزاكتمون والله باي لا فينال لا ليغ اش يضرنا نو يا لينيسياتور لا بيتيسيون هي هي ضرات سي لا فانزا نسيت لا بيتيسيون خدميت دي لا سومان ني سنسن في كان ماشي لا في يعني سنسن في كان لا في نكوني لا في نسلحق الميساج Est-ce que ce n'est la pétition ni la mazel? Ah d'accord. La pétition est quand même sur Kabel. La semaine, pendant la semaine, c'est une kinis, c'est une kinis, c'est 5 jours après la finale. 4 jours plus. بعد لفينا لا شامبيون لا كوب دلا سي الديرني ماتش الديرني ماتش لا سيزون ولا نولاش والو اي سورتو في لا ميور فورمي سي تي سا وهذا ما كيفو با البروبليم هضر كثر في لا بيتيسيون هضرنا في جوست ابري اي جوست ابري اكزاكتومون دا شنو عندنا سينا كاين اسمي تستمع في لا بيتيسيون دا شنو عندنا نو هناك يا با دو بروبليم لا بيتيسيون تاع السنيه وكلش الحقنونه تاويم كونسونطريفا في الماتش نون كي مزال ولا شي شويه انا بارين كوني تعدى لا فينال نبوتي داينا السمانه بارين ولا لونترينور حفصنت لان دي جوار حفصنت نتونطرينينا راه فوشو قلاني قلان لا بيتيسيون دينا بارين نو غنفدو كون جروب سينا كاين ثاني ضد بلال السوهمي كنت في دار اسمك دي الجريدان تاع 4 تاريور نتقبوش ثان لاكاف مشيتيني مع جوبا وقاسم نفكا سكسيون ضا مش شريف من السلوية قديما تاع 4 لاجي اسكا
ينكسن الامور اوقاسي يغالد نقول نسمحاس ميسن التربع لا معنى يغرد دي لا روايقي ولا كذا بلاتي زيب علي غار اوقاسي انسي ماكين يقيم ما كان الشغل سمح ناس مي يقول دي لا رايدي شي غار نو ماشي قضيه ناكين كينا بري بري تو لان لي برينسيپ وزمير غارد قيمه لعب غارك كوب دافريك ديال لاجياسكو طونك كتلعبها طرو فوا كونسيكولتيف تلعبها دي سي اون سي دوزيام ديفيزيون ديال واحد امي ظلي قيمه اخرى تلعب ديال المغرب كتفرج ومازال يفرفع ومازال يفرفع وزمير غارد فهمتي دا شتاكي دي جانين كين ولا دوزيام دي شوزي غادي الحال عند الخضارا كيني سليخ دي فارا ماشي دنوني دي ساول وتساولنا رانا سليخ دي فارا كونطري راه دي عدي هناك كاينك ديني بلال ولا شي ديال كوب دافريك سي غراف برمي حوساد فهموا في هذا الصح اي ديجيلينك لا ديرنيير مينوت باش يديني بالك ودو في غار الكلوب بالك ودو في غار دستنيا بالك وسي غار الكلوب بالك فهم ضيت ابري دانتي لا كتخمم شويه في لي زونفون دي كلوب لا كتخمم شويه في لي جوار تخدم ضرر راه يقرويك كاينين مهضره يد سينك شي دينا نفغي غا روحها ديجا ينات ويسع دامومو ديال الميركاتو روحها كي قال دوموندا الكواضي وسقراف كي ضد روحها ابري مي نخدم رينيون كونترينور الا كمال عبد السلام اون جينيرال لانو كلي وفت روحو ضرر مازال الحوايجي كاد ميس ليكيب مساكا مازالك يكفوا سكويس ابري دافضي مانيكا كاينين سي ليش صاير صافي جيسكا فايت قرض مورات كاروف مقروس تشربع توفرارو ديال افريك تشخلع على هيفا تاكيد جيسكا جوير الجوير هذه يسلب لي ولا شتي لا ليست لا كوب دافريك ديال قبول فارا ميروش الجوير يسار شو شاد يسور قهوه الجوير الله فيا كي تحليل في كي تاكيد لا جيسكا من تما مقرون وقال البروفيسيوناليز وقال تشربع تاكيد قرض تشخلع على افريك السخلع هذه لا فيك لا جيسكا مازال السخلع هذه لا فيك امشي الجوير بلا اسمحي الجوير باش على شاري سوا بلا ما عندك يلا جيسكا بلا ما عندك فاض ندخلنا تو البروبليم ما عندك جيسكا البروبليم جيسكا تو ولا شي ريسبونسابيل يخدم لوجيسكا يسلك ميم يا ايش تو سا سا ديفيسيل بو لي الا قاد يزي يا مانيش 200 تو على جيسكا سي با فاسيل باسكو افيك لا تكنولوجي اكطوال le Facebook ou là ce c'est pas aussi facile à moi la Giska faut avoir zef la Giska c'est une identité identité il y a beaucoup de choses ça veut dire identité le club alors magdine la Giska de la fille quatrième la Giska mais d'agi c'est difficile un toile chef mellal il khdem moi chef c'est affaire b il khdem ben qasir c'est affaire b il khdem abd qader khalaf il khdem ainsi de suite عبتوش سي افور بي خدم مي لا جيسكا تقي هاد دانيوك سي لا جيسكا كل يوم سي الخدمه ينس كل يوم سنيه ينس مسكيا ومن بعد كاستيون الى قن جي الكلوب باقي ما تهضضف بن قاسي سي افور بي جات الكلوب كيديبل لا جيسكا تقيم لا جيسكا ثو لي دومني طون لا غالب parce que c'est pas aussi facile parce que la technologie est le Facebook la va tchmingongan chez Facebook qui nous تخلص la شويه 7 وقال لا اسمحي اسمحي تشمينغونغان كاينه هضره في الشغل كذا هذه question d'argent il y avait des responsables qui prennent leur responsabilité point à la ligne tu es responsable how we did tu ramènes de l'argent par des sponsors tu te débrouilles parce que le responsable la jisque ne me parle pas La COVID, la pandémie, ce n'est pas mon problème. Il a qu'à se faire ce jour. C'est vrai, il y a des retards. Il y avait des retards avant, mais après la dernière année, il y avait beaucoup de retards. Il y avait beaucoup de retards. Les joueurs, ils ont des droits et des devoirs. Les devoirs, c'est Ama. Les droits, ils ne les ont pas. Parce que les devoirs. La finale Coupe de la CAF, la finale Coupe de la Ligue. Le championnat, 5e de leur classement. C'est positif. Qu'est-ce que c'est le minimum, tu te dis oui. Tu te dis oui. Sinon, il faut assumer. C'est comme ça. Tu ne peux pas assumer. La Giska, elle peut être payée par un autre. Toi, la Giska, elle a été payée par Yazidi Richel. Yazidi doit assumer. Le passif et l'actif. ولا شنو هذا لي بوك المحشي في سي افون المحشي سي بون يموت سي افون بي يخدم لا جيسكا الا تو دوني بو لو سو كلوب اون طونك جوور اون طونك ديجون طونك بريزيدون سي بون يموت سي افون بي ثوا ملل الا في سكي لا في بوندون لي 3 ans avec ses qualités
نيفو نيفو ينس بوندون 3 ans يخدم اشو يخدم سي يزيد شين دو طافاي بوان على لين ديسي دومان لي جوا 7 mois سي با نورمال اون لا دي لاني باسي لي جوا 7 mois ندات سي با نورمال يا شيف الا كتخلص لي جوا لي جوا الا كتسلسن 2 3 mois استمعوا لك انا شيخ مراد كاع كتشوف قراره وطونك سيبورتر لا جيس كاي ديال حنا شايف الاستلويث هنفا في جنواني خدام مثلا كاس كيف ما شاهو تي سي بون من لا ليو سادي خمطروا زو ثاني راه سي بون ما تنسي يا زي اي درت تولي دارك زك مو سي لا فويت نو نافو غير صون راسا لما حنا شي خدام 10 سنين 3 سنين سبل لا فان دو موند انا سدي قيمه طابله هذه كلي بيلو اللي تحاسب ام تاميض وتولي ضرا هذا من اللي بالدار ذاكي يفدى ان باسي فيها تشاف عندي في كل حسابات هذا شي يخدم اي غار اي غرام يورا قيمه شاو قول نتوا خساره اي غار ويه بلونجيري قيمه اوكي شونو انا مو هذه في كل اللي سمي اوكي شونو ذاكي تكونوا الى الى كتهضم شو على كي لا انا ندير حنا دي سيرو باسكو هذه راح ندير جلا جيسكا دي سيرو ثاني شي ديفيسيل كيني لي غومبلوي د لا جيسكا تو هادا اوتونك سيبورتي لا جيسكا كشيني قالك جورناليست سي ابو دو بافلي دو سا فوك الموندا قيمه طاب اكزاكتمون الى قلا يسمح لي سي علي ماج دو باي سي با سيلمون من لير سي با مو شيف حنا شي سي فور بي سيلمون سي دون تو لي كلوب اني نخدم من 20 سنه 30 سنه مازال لي ندوام ديال الكلوب لا اونت با دو كونت البروبليم سي با مو ادينير سيبورتر سيبورتر سي لو سيبورتر شويه هذا يسال الحق بوزيتيف نا نيجاتيف باسكو سي ان سيبورتر مين يكون انا طال دو كيني اون طونك تيكنيسيان واحد دار اون طونك سي جو واحد دار اون طونك تيكنيسيان فما تولي لو جو باش لو جو اي فاسون هذه في كل اوندمون ينس خلصيت لو مينيموم باسكو لي جو توا لا بلي با دي جو الجيري سون با بي سان 4 سور 10 سان 4 سور 12 سون با بي لا بلي با C'est au niveau national. Mm-hmm. Alors, le problème, faut le minimum, là, jusqu'à on n'avait pas ce problème. L'année passée, en parallèle, les résultats, ils aiment nous lâcher. C'est un problème. Malheureusement, les responsables, ils devaient, ils ont fait des sponsors qui se débrouillent. C'est lui le responsable. Il a fait des maïs, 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 des Est-ce que السلام عليكم باسكو سي اون بارل دو سوسيتي سي سا و كي سي ان امبلوي دو لا جيسكا لا خدام il le fait pas par plaisir il le fait pas il est خدمي par plaisir mais il est jeune il a 14 ou 15 mais à partir de 20 ans 21 ans ça c'est un adulte majeur vacciné خلصت il s'est un contrat qui dit contrat dit argent donc il problème la جيسكا l'année passée on le لي جي طال حن اذا منولاش فوقي البروبليم لا جيسك مثلا اكيد ابي لا خصو لما اكو اول هكي كير انك الشونطاج هكي خرصو مقارط بصور ديني يا ماد لي بريمين يا ما دونك لي سالير ام كي دنا توجروني بروتيجي فهم ضيت سمان سا لي اوني بروتيجي دي لي سالير ندير دقيق اي جاني كيني مي فاي سي لا جيسك ناد لمسلينين فا الاميابل عندنا مسفهم في كلكو ديتاي عند سمحه تيل سومب وهذا واتيل سومب Après, il y a un chèque qui est un chèque en circulation. Mais concernant les primes, un des primes est un peu plus de la vie. Il y a un peu plus de la prime, mais il y a un peu plus de la pétition. Il y a un peu plus de اختار ديال الماتش نقالو نكون نزرى بلا دي عدي الماتش انا نروح لي سبور يكمل لي ماتش ني دي قيمه اختار ديال 3 5 النظام انا مس كاروف مراد ما كني ديس فاهم مس شريف ملاله هثين رن شي طح نزم عدينا هكا كان تمسيت مساقي النظام تيم سيوغان دي تمرت القبيلو سنين ناكامش لا في لا فينال
لعيبه ضرغانه في السنيافور بيدي تمرث القبائل شي جاجي حني تمس لي جوار بعد ميور تربات الله جي اسكار وتربات الله جي اسكار القبائل نهني شغل سيني لي بيتي سو 15 مليون 200 300 ما كنيو نهضر اثني ذاك مازال لي جوار قلا ذي لي جان قلا ذي مشطح مازال يثنى حضرن بالك يد توالين نهضر ما مشغول كيني غير انا ونايمي لو كان روبورتين لا فينال كوب دالجي ونايمي فهمتي نكوني لا نفغات روبورتين لا فينال كوب دالجيري باسكو نزرى لو كان كديني غلا فان اللي تي غراف انتيليجون دي لا فينال كوب دالجيري لابيتود يخدم انا دي شيما تاكتيك البلاسمون نايت لا فينال كوب دالجيري كشمد كتلعبك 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 ورينا هاد لي فيديو لي فيديو شو قدران ذي دي الاربعه بعد ذي شو قدران يثمرث القفايل في مسني كلين كشمان لعب يمطاونا غلينا ناد لي جوار ضعرف ذا قفايلي ذا شاوي ضمز نتريوك نكشم لعب لا فينا لا بروف الماتش من ميد نبا 92 مينيت ونحفي ساره نكونين نبغى لنا نبغى ناول الماتش ني مي لا ديجا بالك ذا شني غير جنب بالك قرا في غير روح الماتش لو نبغى نلعب لا فينال ني لو نبغى نلعب ابري في الحقيقه ما با لو شو يلا بريم لا فينال مقارنه بوت عاش ثاوب انا هضر مازال تسكرت له الناس كميتي جاس كان يوز تي في ماتش تاس بخود دي داغ دي قيمن دو على المدوار الشيخ مراد اكيد بدنا زوار كنا نستنى نفرج نصارت رسنا تربو يعني صار حتى فاس ربعت الشريف ملات ربعت يزيد ياريشان ربعت الشريف ملات والد سوكم بوت ربعت دي الماروك تشيني ثورة رزت ان ربعت يزيد ياريشان سمانا يجي خمم ميون ريو من ذلك ومن زون نوفمبر دي تيزي وزون سومة هات في طوالة ثمانية ليت ثم سي ثم ما سي ثم نتربع تيش مشي دلات ملي ليت أجيا أشوير لكو دي ميورا نذيع نتربع الله جاس كان بلاش كتاسي قبعنا الزراني ميورا نجي دوي دبويا تربع الله جاس كان قوري أجي أشوير نسينا بشو في الله كل حمكيني دعوة كل جيس كان مشي كل الليكيب نيرا لا دنيني ميورا ندي بويا زيدي دعوة كل جيس كان un qui n'est aussi à de la vacu la Giska parce que c'est par rapport à l'équipe non mais c'est par rapport à la Giska parce que la Giska c'est une bonne opposition vraiment en pleine préparation il a une bonne opposition il a fait trois matchs avant et le match de la Giska c'était le quatrième match amico j'ai fait une bonne opposition cause de les joueurs qui écrivent dans le groupe la Giska écrivent dans le si on parle de des joueurs Kremendagi, je crois que ça laisse, c'est des joueurs qui ont des noms. Ils ont prouvé un dernier rang. J'ai pas dit que c'est pas des joueurs de qualité. On se met à dire c'est pas des joueurs de qualité. La direction actuelle, elle les a recrutés. J'espère ils vont faire, ils vont intégrer le groupe Agui et ils vont faire un bon groupe parce que ça y est, le groupe, un bon groupe pour le bien de la Giska. Nkini aussi a d'être mal opposition à Guy parce que Zer la Giska c'est une bonne opposition à l'équipe Ino. Alhamdoulilah, ça s'est bien passé. Et Mazel Khadmavzdeth, il mob, Adda il mob, Mazel Nan Khadmavzdeth. Ou Inch'Allah, d'ici le 26, un commencé championnat, on sera à la hauteur. Mais ce qu'il y a pour la Giska, Mazel, Alhamdoulilah, il y a des préparateurs, il y a Sifak Soudari, il y a Kamel Boutinel, ils vont faire le. Un bilan donné par rapport aux joueurs, parce que j'ai vu quelques joueurs manquent physiquement, surtout les Éthiopiens. Il y a d'autres joueurs qui étaient à la hauteur, et j'espère pour le bien tout ça, parce que ça laisse me hein, pour tout ça pour le bien de la GISCA et rien que la GISCA. Ça parle sur le, exactement le staff, bah, le staff en chef stambouli. أتصل سالن وهي قارب بلك هذه روح وهذه قيمة دركشني دي الفائدة أن تربع الله جالس كان مي قيم إسطنبولي نادي الفائدة اسمه روح أختار نزل ذاكين سيلا دركشوا تقديم تثيد دبوين هم بعد لا دركشوا تجربة مكناها ثمغلي هي دركش دي الفائدة الله جالس كان مي قيم إسطنبولي نغ خير هذه روح ثورة آخر ما قلنا هذه روح عرزت أخطر أن تولير ثورة هات ليلي الناس عن يا رولاسيو ودين ترام شيء لقلا كده إسطنبولي. وسمعنا هذا في الشوالجي بس كل سوليزم هذا في الشوالجي سيلانترين. Ami qui tu allies manis dans ce non d'abord il fait de la jessica après il termine la jessica des crimes stambouliens après il dit madame ou là je ne vois là cette complicité hier c'est le collat direction du centre au fait d'un poste un petit exemple l'année passée il compte bouzidi la cadre crime là il a bouzidi c'est de la vanne on va dire la vanne il fait
de bons résultats. Mm-hmm. La vanne, il a qu'à dire qu'il y a un Istanbul. C'est devenu Zahid Ankouni, c'est un problème. N'hammel la jdid. Kouni, c'est le réveil. N'hammel la jdid. Moi, je sais pourquoi il a dû, c'est un faux oubli. Il fait que le réveil, n'hammel la jdid. Alors, tu veux le dire. Oui, c'est ça. Au chef Mellel, quand par hasard, c'est le même patelin, dans le Fonds National, chef kiff. Chef Ménahadar, la première année, il a dit qu'il n'y a pas de stabilité. C'est la fin de saison, c'est la fin de 12. Ah, il dit, là, c'est pas bon pour le club. Ah, là, un cas. Alors, parce que Fakhan, les supporters, à part, ça fait une année, il y a de la stabilité. Mais la période, moi, chef, je suis en Kine, c'est un fort. Chaque sous-bois, parce qu'il va appeler, tu vois, l'entraîneur, je dis, chaque fois, pendant l'année, tu vois, l'entraîneur, c'est normal. Pas mal. Il n'y a pas eu stratégie. Youssef Djif Mellal, ça parle de projet. On bat les clubs, on danse le projet. Tu vois, c'est quelque chose de. Le projet, il y a deux dictions. Ah, c'est ça. On bat, tu vois, les projets, comment ils sont. Il a une qualité. Il a une qualité, chef Mellal. C'est un Français. Il dit, ça a bien marché l'année passée. Parce que pourquoi? C'est question d'argent. Il est économique. Il a mis 20 millions. Il est comme ça. C'est pour ça que je n'ai pas de glinette. Il est compté. Il est compté. Ce n'est pas moi. Ce n'est pas moi. Qui je te parle technique. Technique, la GISCA a réussi sa bataille de feu américain l'année passée. Ça a été comme quoi la GISCA, parce qu'il a comme des Canada, fait maintenant, je suis là. Nous avons dit que Bilal Dagui, pendant deux mois, on a commencé les premiers, la préparation. Nous avons dit et juste après, il te dit Flan. Parce que nous connaissons le Varani Khali. C'est ça. Il faut le dire. Mais je dis le Varani. Un dernier, c'est le rendement. L'avant dernier. Si tu as un bon rendement, tu joues, tu n'as pas de rendement, tu es le même rendement que l'équipe, le joueur local, Nsen. Il a vu Nsen. Mais il a dit que le Varani. Je ne suis pas ni journaliste ni ouais. Mais la réalité de la chose, parce que Achert, en tant que joueur, Achert, en tant qu'entraîneur. Mais ça, je ne connais, mais c'est pour les autres. Ça a été toujours comme ça. Qui n'est personnellement comme l'art, parce que Zahir, c'est comme ça. Tu vois, les jeunes, Agui, Bilal, il est jeune. Il a combien? C'est un 97. Ou Agui Bouazid, Nkini, Milam, Shta, Yusset, et dans Prospection, j'étais DTS. Tu vois, les. Pour quelle raison? À l'âge de 30 ans. C'est pas à l'âge de 24 ans. D'où est-ce qu'il y a la différence? Je suis venu connaître de nos 30 ans. De nos 24 ans. Qui ont un nom. 24 ans qui ont un nom. Vous voyez, ça a l'essai. Tu dis, bon, allez, à l'âge de 30 ans. Je préfère le garde du club à 30 ans. Ou le changement, c'est vrai. Mais à 24 ans, je le garde pour le bien du club. Mais malheureusement, ce n'est pas le cas. Ça a été depuis le temps des temps à la Kouliahal. Monsieur, l'année Guyana, l'année passée. Depuis le temps des temps, ça a été toujours comme ça, la GISCA. Mais connaissez-vous, c'est que la GISCA, tu vois, la musique ou la musique. Je suis allé à l'Octeur Vatan Bob, je suis allé à Garzaïen Vin, je suis allé à Delimer Harish, je suis allé à Dras. Quels sont les objectifs? Je suis allé à l'Octeur Vatan Bob, je suis allé à l'Octeur Vatan Bob, je suis allé à l'Octeur Vatan Bob, je suis allé à l'Octeur. J'ai discuté avec les dirigeants, avec le président, c'est de former un bon groupe au départ, jusqu'à la fin de l'année, on décida sur les objectifs du club. Zemera décide sur les objectifs d'un club. Si tu as 10 espoirs, on a 12 espoirs. C'est à Thnash les espoirs. Il dit, le club il n'a pas le droit de recrutement. On a décidé, on va former un bon groupe. On va essayer de donner un plan de jeu à cette équipe d'ici la fin de l'année. Si on se retrouve parmi les trois premiers, les objectifs, on va les mettre pour l'accession. Si on se retrouve parmi les huit premiers, on va prendre d'autres décisions, Inch'Allah, parce qu'il ne faut pas sauter à quelqu'un. On a un groupe jeune,
on va travailler avec jusqu'à la fin de l'année. Il y aura des objectifs, Inch'Allah. Et j'espère que les dirigeants ils vont suivre parce qu'en parallèle, il faut être à jour avec les joueurs pour la bonne match du club. فودي جارسني خسرم شيخ مراد كارو في كل شيء كويت سرعتي خن الموب نف جيت استمعوا لكن بلال الدغال لما دورك سينكين مزمع دينا كتقلب ضد ثورك سنة أربعة الله جاسكا نسوي ذا منصيب نسبو ساق لك دي أربعة ويدد أن تلمسنا يغار الاختيار أن تلمسنا ما شيء تربو يعني أظن نو عند الاختيار أن تلمسنا عند كيني ديجا جي بيان مي ديجا عند لو بريزيدون تلمسان يوسف دالمي الدغور ار ذا كارتيزي وزو عند يسولي كاين اللي عادي بجايا ما كنا رفضا كان ليبراسيون اينو جي ديسيدي استعفو شويه بور ان سو معنا كاين هذا تطبيق فايون وكل وراوي استمطو تسا هادي استعفو ابري يسولي ديناك جي اونفي دو مونجي افيك تو انك بعد تشاي ديك بو انفيتي ان ديني كاين سي با دو بروبليم راح باي سي كي يوسف دان نهضر هكا ولا لي سي افون سي الثوره سي شي سي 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 مولودي ابري شغل جي با اونفي باسكو ما توالد شو عاش ديال لا جي اسكا لاج دو 24 اون لا بريسيون عاش ديال لا جي اسكا فغا استعفو شويه فهم ضي تما غير غندا باسكو ميم سي دي كاليتي الى ان سيرتان مومون دات الحق ديال لا جي اسكا عند تلحقات الى ساتوري تفغض تفقدوا الزمر دارا داي انت ليميتي تنظيط لان شني نهضر في لاجياس كايكي سي با ان كيلو باراي مويا عند فغي غادي نبدل شويه ابري يوسف البريزيدون دا يقنعني نهضر شاكنا في الابتدي طاي عند مسفام يعني كسمرت بيان والله الحمد لله عند قلع نبدا بريباراسيون ثاني ساعه بريمير ماتش كود ماكرا سامدي ان شاء الله ان شاء الله عند بريباري قلا نخدم ان شاء الله قلا ديجا كي قلا ديجا 70 80% زرضه مثل ما سي لي في بريباراسيون تفضل ديريكت لو ريتم الما 5ام جورني 6ام جورني ان شاء الله ان شاء الله هذا نرجو يبس ديو غاتيجي بالي على جي اس كان بيان سور كاين ديجا ذوني لوبجيكتيف ان شاء الله هذا الخدمة ان شاء الله باش هذا دوغالار نيفو ينو ديجا مكليغ باش الدوغال على جياسكا كيقرا كاين لا بريوريتي نو تمزولو في لا جياسكا باسكو لا جياسكا جيم كي دنا تخمض اي نوفال باج بالك خماي نوفال باج كيستيون طرافاي بالك بالونا شو مين كيستيون زعما الحمال انا هذا شو داينو يتبدل لنا راه ليكيب كاين حمليت ديك سيدنا توربان وفاد الجدود نا تاكي دنو فاكوس ميد نكر ديم شطات ما نقي ما كاين ان شاء الله ونتمنى دنو ان شاء الله ارتفع لا جياسكا نتمنى يا سلام الخير ان شاء الله شو اللي ضرى لا ديسيزيون بلال الشيخ مراد في ديسيزيون تري ساج يعني لا ديسيجن يقطفوا تسويدا بلي طريساج يوالا ما مما نيسان سيرتا مومون دوني وديفكالاها ثينا كني لقن فلاسي تربعة الله جاسكي لا براي ديسيجن ديكيتي هذا ذي عوداها ذي خدم أكثر يبو سيغرا لا ديوالا تربعة الله جاسكي خير مي قيم دي تربعة قد يسمطون طارديوغي نتسي نتسيد اتحويسة دي لعب يشاش لا كمبيتيسيون باسكو ريانو ان بلاس لا كمبيتيسيون فما يوحد المسام ان شاء الله هذي خدمي بون سيزون La cadre est fort déjà mentalement parce que dina ça se passe dans pas. J'aime la jiska mais des c'est de qui ça se passe dans. Mine ça dire à tout ça se passe dans pas. Mais il a bien dilat, mais il a bien dilat, mais il a bien utilisé le haber. C'est ça la différence de guider. Toi je souhaite que inchallah il est déjà fort déjà mentalement et mais va bien faire une bonne saison. Et pourquoi pas dire à la Jiska, après tout, c'est un enfant de la Jiska, et la Jiska est ouverte à tout le monde. C'est un enfant de la Jiska, Bilet Izibali, Stil Tskana. Qu'est-ce que tu as dit à la manière suisse, tu as dit à la Suisse, tu as dit à la Jiska, tu as dit à la sortie de la petite porte. Maintenant, le Cheikh Mourad, Sidi Ali Yahya Sherif, comment il a quitté Saura, c'est un matou à la Tigouni, où il y a des joueurs, bien sûr, il y a des joueurs, et pourtant, il y a des missions de Saura. سينا كنا انجور النتيجه تزوره كي لا تدوني تربعه الله جاسكا لمانيا سو استفاض وكقراها وليك تسوي ضرب ليها تواضع الحال هاد كميريت ميوك تواضع داخل اسمي كي تسمى مدار جارنا نايس مدار البول بارستي نظر على كي شي كوري مالوروزمون شغل عند سي فري تواضع الحال مي ديجا نكوني نغال نتسقوا ديجا لو فات قليفه سي سي اون بون شوز شوف لا مانيير راه مفاه ديجا سي اون بون شوز الا ندات فاضا كاينين تي لي بيرين كوني تي زعانك تسلم فين فهم ضيت تما ديجا لو فات فراس لا مانيير راه ديجا الحمد لله ربي تشكرا فهم ضيت تما ما تولد ضمك عدا نويه ضمك فغنويه الاخو الحمد لله لا حيا شيف هذا في حيا شيف حيا شيف تاع فانت كافي ماشي كيف كيف ماشي ميس نتاع سمحي كاينين اكس ولا شاش يضمن بلال ديوغلا سي كامو واجي
كيني بو موا اللي حلاش طون طون سيغي لو كنت ربح ضيوف سي سا لو كنت ربح ضيوف يحيى شيف يحيى شيف باسكو سي نيغ في دنديا لما انا تو فرا دفلا يا شيخ مراد دي سميك دي جوانا نيفارو ولا شيك دي دي لا ليست من بعد دي دي بروبليم ماجيسكا قرح الحال ميريت هادشي ولا نبقي من اشرب تراثورين كيني داشني جا نروح على سيلاجياسكا ما تولد دي جيست بار موك دو كونسيديراسيون فام فام دي سي مو دريس من القضاء سي مو دريس يو ابلي با لي لي زونفون دو كلوب راه هناك ارمي المي ارمي المي تكمل لك ابون تكمل لك يا با يا با اوكان شونجمون تكمل لك parce que ça applique à la GISCA, ça a un kiné pour moi, kiné la GISCA, depuis 2010, ça a donné le professionnalisme. Mais c'est que j'ai à moi, mais c'est que j'ai un kiné depuis 2010, ça a donné le professionnalisme. Un kiné aura là le football en 2008, en tant qu'entraîneur les jeunes, 2010 où il y a senior. Ou faire, mais comme quoi, mais si le professionnel, c'est que je m'en gongue, je suis en train de faire des choses. Je fais un système avec de mon idée. Mais c'est la vente, il faut donner de l'argent. Mais c'est la vente. سؤال شتين غونغر ماشي البروفيسيون ان غونغر تكشم سي لاجو سي تو مالوزمون ذوكي البروبليم لا بليبا دي كلوب مي لا جيسكا سي بي سا فا با شانجي سكو جو سوات انكيني يا زيدي يا شيان يا شيف ملال يفوك المونداينوس نا يروح كسنتنا شونس سي با نوتر بروبليم كيني تكنيسيان سكو جو سوات ان شاء الله لوجيسكا الفا في بون سيزون اكزاكتومون بون سيزون باش تخمض يا زيد يا ريشان هذا الشطا كان يدس اسك تواليت دار غازيك زمر انا داوي تربع الله جاسكا لا ما دار غازيك زمر انا دي شوف الله جاسكا دي زران كم كاس ولكن كاين شي لي بار هو لا غا طون كو ريسبونسابل ديجو باسكو سي با لا ميم شوز طون ديجون تي ديجون اتصادل شي دو باساج مي طون كو ريسبونسابل مي دراي زمر شي تربع الله جاسكا طون كو ريسبونسابل تي ديزيني دو دو يا زيد يا ريشان Il a toutes les qualités humaines. Ah non, c'est un suffisant. Masha'Allah, c'est un gentil garçon. Enfin, sur ce point, je n'ai rien à dire. Mais ça compte. Non, non, là, j'ai ce qu'il y a. Il y a des idées, il y a des idées. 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 باش هذه قلا باش انت كون ستيرو يسا ساكي سكير مزيان ويقدا قدي بوي نو سمحي كاين مزيان نيست ان امبلوي Faut pas mélanger. Le CES, c'est que le stade, il est fait pour les joueurs, pour le staff technique, point bas. Les supporters le jour du match. Donc il CES, Rorinki. Mais tu as le droit d'être le vestiaire, tu as le droit d'être le terrain. Donc il CES, Rorinki. Ça compte beaucoup. Allez, sur les dirigeants, baisse. Exactement, l'équipe dirigeante de Boerter et de Staff administratif. Je ne peux pas parler de l'équipe dirigeante. C'est des actionnaires, il a acheté. Ah, j'ai qui les actionnaires, il y a des bousses, il y a des Karim Zien, il y a des choses qui sont plus là, j'ai ce qu'on a. Je suis donné à les joueurs, et à donner à les dirigeants. C'est des employés, on va voir avec le temps, est-ce qu'ils peuvent travailler dans ce club, parce que ce n'est pas le Borch, ce n'est pas le Cap de Bête, c'est la GISC. Est-ce que je mène le club Bègue? C'est avec le temps on va voir est-ce que on est le club Guinal mais كلشي alors الصح c'est les résultats il vient de commencer avec un bon résultat on souhaite que le club il va faire une bonne saison avec ses dirigeants qui ne je vois ni x ni y avec ses dirigeants parce que c'est eux les responsables en ce moment tant mieux pour tout le monde inchallah la jiska atoura la musique inchallah parce qu'il faut pas oublier que les trois dernières années, n'a les 10 dernières années, parce que n'est-ce que moi, je suis un chef, comme quoi, c'est à fort B, et il te lave la délégation. Moi, j'ai dit qu'il te lave trois fois la délégation en 7 ans. Trois fois. C'est pas 10 ans, 10 fois. Parce que les gens, Duncan, on a joué, on a eu une finale de Coupe d'Algérie. La deuxième place, Mouessa. Alors, il faut pas parler pour parler. On lève la délégation. Il lave trois fois la délégation depuis 2010 à 2017. C'est tout. C'est trois fois. L'air inquiétant, je fais. C'est passé récent. Alors, à Mourad, c'est un blé comme quoi, là, jusqu'à, Inch'Allah, c'est une bonne saison avec ses dirigeants et bien sûr avec le soutien parce que là, jusqu'à, elle appartient à ses supporters. Oui, d'accord. Salam alaikum. Salam alaikum. Un coucou. Parce que les enfants, ils nous ont une différence. S'ils nous connaissent, ça va, salam alaikum.
أبا بونجور سيلين لك ذا أنس سوشت مراد كارف ثم زينت لك سوشت تيك ثم قرآن ثانا دات أن تربعتنا الموب أنا في قيسي دين فارجاني سيلين ما تكزول ذا مقرآن وصيارة بلال بلا شك هتاسي فارجاني بعد تربعت الله جاسكي حملا بلا تيزي بو عليك سكسايا في الله كيكس حسب انصار واحي كسي تربعت الله جاسكا مثلا كاميرا زاتيك وزارة غرادة شوية سنتينيض يويد تيزي سكسايا في بلا تيزي بو عليك نو سنين يا ثاني ميرتنون دابري السوتي عندي الباركوري خما ديال لاجي اسكا عندي دنا لي بيرسون تف ديلون عندنا لا شو يتغيمين على المايو لاجي اسكا نيك تغيمين اسكي لي اسكا ولا شي سنين عاد فدن ديال ليكيب انسان دعاونا سي البلوز امبورطون ثاني سكو ساكي ان شاء الله عند لي سيبورتور عند ديال امبروش على ليكيب زرنا دوالين هني سور التيرام كيقارن دعاون ليكيب انسان بوركو با ان شاء الله تخدم على لاجي اسكا ان بون سيزون باسكو ثوالا لاجي اسكا سو شو معروف سليتيت عند الحمد لله مكيني ذا شو اللي اتسرى مع ملي هذا مشطح قراص ان شاء الله تفغار سي لاجياس كما بو ان تيتر عند الحمد لله قلي لعفا ديجا فينال كوب دافريك جي ان تيتر فيك لاجياس كا عند ان شاء الله نتمنى سافو دي غرزني لاجياس كا سنين لي سيبورتور تقيمني سكا قال ما هذا في الدنيا ذا باسكو نو هني ذا سان سان اول نسن دي ليكيب سان شو تعاون مليح ليكيب سي با فاسيل دا سا تلعب ذاك لاجياس كا دي تيزي وزوس لي سيبورتور ناس السنين ان شاء الله تكملنا كارزات بون كوراج سي بون كوراج لاجي اس كان ان شاء الله بوركو بوان تيتريس كوسي بون كوراج شيخ السلام عليكم تشيني بلال تيزي بالي القبطان النقدي من تربعتنا لاجي اس كا اميرا ان تورا دي تربعت وداد دنت المسنتر ميرف سم قناه ديرانا في تينو في قال رضان تسقيت جي اس كان نيوز تي في ولا انت قرا شيخ مراد كاروف اخويا كم ساعه لانفيتاسيون ديجا ان شاء الله ان شاء الله ليميسيون اي الفا بوند لومبل ان شاء الله الدنيا ان شاء الله و نساهم ان شاء الله على جيسكا لاني غادي تخدمي بون سيس ان كوني الموب باسكو غالي هذا الموب كيني باسكو غالي هذا خدام الموب ان شاء الله ساهم ان شاء الله نخدمي بون سيس ان شاء الله ونذكرت سلام عليك فوذي قرزن لك وترباتيك الموب نفقيت المرت سيني نقون الحرمة ديدان هي ذنا سي تزورا نتسجلت الميتشورا المرت تسمقنا تيكون ويكون امتيادي ضفران سي تزورا نتسجلت أرمي تسجارا نستمرت ترباتنا لتكسيانك خدشان يذنا يضاقين الحد تساذي يدون لحد يديث دون سيري مير حذر ثمانون